دومی بہر۔ شرپنداں، کتاب منی دیما ایں، نبشتگیں تاک 3 کہ ایشی نبشتہ کار انت اے آر داد۔ اے کتاب استین شنگکار کیچا شنگ کتگ، اولی چاپ بوتگ ایشی 2019 ءَ۔ گوستگیں بہر شما گوش داشت، نوں ما دیمترا رویں۔ عطا ءِ سرا گپ بوگا ایں۔ اے آر داد ءَ چے نبشتہ کتگ کتاب ءِ سرا، کتاب ءِ تہا، بیائے رویں، گوں ما ہمراہداری بکنیں۔ سارتی ءُ ہور دوئیں منا ابیتک کننت۔ ہور چوناہا ہم منا دریں شہرے ءَ وش نہ بیت، پرچا کہ ہور انچیں یاتے کہ ہر کسی دل ءُ ہیالاں مدام آباد بیت۔ ءُ ایشی ءِ پژدر ءَ چندے کسہ ہم بنت کہ ہمے دمان ءَ یات کاینت۔ گوادر ءَ یک زمانگے ہور باز بوتگ۔ ہور ءَ پد کوہ ءِ سرا روگ، دیوان، سیل ءُ گرد ءِ وتی مزگی بوتگ۔ بلے نوں کج انت؟ ترمپے ءَ ہم چم تلوس انت۔ زر ہم نوں درآمد بوتگ۔ ایوک فیس بک ءُ واٹس اپ ءَ درو آشوبی بوتگ انت۔ چونایا اگاں مردم زانگ ءِ جہد ءَ بکنت، گڑا ویرانی ءِ آرگ ءَ ما دراہ شریک ءُ تپاک بوتگیں۔ بلوچی لبزانک ہم انچش انت۔ ما مدام شعر ءُ آزمانک ہما وہد ءَ نویسیں کہ جاور ءُ واقعاتے سر بکشیت۔ انی کہ اے مردم وتی دلبندانی بیگواہی ءِ گم ءَ سارتی ءَ تمبو ءِ چیرا نشتگ انت، اشانی سرا بازیں لچہ ءُ آزمانکے نویسگ بوگا انت۔ مئے کلمکار کدی وتی نزیک ءُ گوراں سما کرت نہ کنت۔ نہ زانت کہ چنچو لچہ ءُ آزمانک آئی ءِ ہمے دل ءِ دیما رستگ ءُ اندیم انت، بس نویسگ لوٹ انت۔ ما کدی نئیلیں ہمے واقعات اندر ءَ اثر بکنت ءُ کشکے بٹہینیت۔ پدا لازم نہ انت کہ ہر واقعات ہر کس ءَ اثر بکنت۔ جی آر ملا ءَ یک رندے من جست کرت، درد ءِ گلگدار ءَ آئی ءَ بوانت، واجہ تو مرچاں نویسگ ءَ نہ ئے پرچا؟ گڑا ایشی ءِ پسہ ءَ آئی ءَ ہمے گوشت کہ چشیں واقعاتے نیست، آ رنگیں جاور نہ انت کہ زی ما نوشتہ کرتگ۔ چد ءُ بزگی ءِ دگہ کجام کسہ بوت کنت؟ شپانک، میر ءِ ادیرہ ءِ میر، عطا ءِ ذہن ءُ تجربت ءِ کوہنیں جیڑگ بوتگ انت۔ رندا شعری دروشم ءَ دیما اتکگ انت۔ مئے کلمکار نوشتہ کارے ءَ چہ گیش عکسکارے۔ پمیشکا اودا مارا ندارگ لازم گندگا کیت، بلے امیج اناں۔ ندارگ سازی ءُ امیج سازی دو جتاہیں چیز انت، اشانی سرا رندا گپ کنیں۔ انی ورنائیں شاعرے رضوان فاکر اتکگ ءُ منی دیما نشتگ، ہمائی ءَ گوں دلگوش باں۔ ما شما پدا رندا حال کنیں۔ اے جہل بیگاہ ءَ من ڈیپارٹمنٹ ءَ نشتگ اوں، ہمے جیڑگا آں، ماہے ءَ برواں کراچی ءَ، ہمودا وتی پی ایچ ڈی ءِ کاراں بگیشیناں، ملیر ءَ بننداں شرتر بیت کہ ریفرنس کتابجاہ ہم نزیک انت۔ بلے لی مارکیٹ ءِ بیگاہ ءَ رند وتی مزگے بیت۔ دگہ و ہچ نیست، بس کماراں بہ بئے ءُ پیتاری بکن۔ اصل ءَ منی نزا کسانیں لذتے ہم زند ءِ مانا ءَ گیش کنت۔ آ تر ءُ تابے بیت کہ سنگتاں گوں دیوانے۔ مئے دور ءَ لذت ءُ وشی یکیں چیز انت۔ ارسطو مدام وشی ءِ منوگر بیتگ۔ گوشیت، لذت ہداروکی چیزے۔ بس ترنداپے وارت، کسے ءَ گوں مہر کرت یا شریں نانے وارت۔ آ گوشیت، وشی دائمی چیزے، بلے پہ ایشی ءَ ہژدری انت کہ مردم ءِ ذہن ءَ مزنیں ہیالے بہ بیت۔ ہما ہیال وشی انت۔ بزاں کسے گدار نویسے بوگ لوٹیت، شاہزانتے ہمیشی ءِ در جنگ ءُ شوہاز ءَ بیت، یا آئی ءَ وشی دنت۔ مئے گورا لبزانک وشی بیت کنت۔ اے مئے لذت ءَ گوں بندوک انت، دائمی حب ءُ چاڑے نہ انت۔ شال ءِ ہمے بیگاہ ءَ پد شپ ءِ گوازینگ گران انت۔ وانگ ءَ کہ مردم دم بارت، گڑا ترنداپی دیوانے ءَ دلگوشیت، بلے ہر شپ چشیں نصیب کجا؟ یک نبشتہ کاری ءِ بنکی پجار پولکاری نہ انت، بلکہ آئی ءِ ساچشت انت۔ پولکاری گاریں یا استیں چیزے ءِ گیشینگ ءُ سلاہ کنگ انت۔ ساچشت نوکیں کلاتے ءِ بنشت ءِ ایر کنگ انت۔ ادا واب ءُ ہیال سلاہ ءُ ازباب انت، اودا عقل ءُ لاجک۔ ساچشت اگاں مہ بوتیں، پولکاری بزاں تحقیق نہ بوتگ ات۔ گوں من بازیں ہیال چو موسمانی پیما سرکش انت۔ زمستان کہ بیت، دل گوشیت آزمانک ءُ گدار نوشتہ بکناں۔ گرماگ ءَ دل شعر ءُ لچہ ءِ نیمگا بیت۔ لچہ ءِ نویسگا مہر ءُ عشق سکینی بیت۔ گدار ءُ آزمانک ءِ نویسگا رپتگیں ہیال کہ برے برے سما بیت، گوشے من شمشتگ انت۔ بلے ناگتا گندے کہ مردم 14 سال پیشی دور ءُ باریگی تہا زندگ انت۔ یک دورے وہدے من فارسی زبان ءِ اولی تذکرہ نویس امیر انصر المحالی ونتگ ات، آئی ءِ کتاب کابوس نامہ چو ارسطو ءِ ریتوریکا ءِ پیمیں کتابے۔ یک تپاوتے ہمیش انت کہ ریتوریک ءَ راسبندگری بزاں منطق ءَ گوں سپر کنت، کابوس نامہ یک حاکمے ءِ زند گوست ءُ تجربتانی کسہ ئے۔ ببخشت، من امیر انصر المحالی ءِ بارہ ءَ گپا اتاں۔ وہدے من اے کتاب ونتگ ات، گڑا جمعہ ءِ شپاں ترنداب نہ وارتگ ات۔ من جمعہ ءِ نماز ہم کناں۔ من رسل ءُ ارسطو ءَ ہم دوست داراں۔ رابعہ بصری، منصور حلاج، ابن عربی ہم من ءَ دوست بنت۔ من کدی ہم نہ لوٹتگ کہ ایوک عقل ءِ دنیا ءَ بباں، پرچا کہ عقل مردم ءَ شاہزانت ءُ دانائی لازم کنت، ساچشتی مردمے نہ کنت۔ نگد ءِ وانگ ءُ نویسگ دراہ عقلی کار انت۔ ہردیں کہ من ءَ سما بوت کہ لچہ ءُ آزمانک ءَ پراموش بیتگاں، گڑا گدارے، آزمانکی کتابے یا شعری دپترے چست کناں۔ نبشتگیں تاک اول سرا منی نیت ہمیش ات کہ اے چو سنگین ءُ پولکاری ءِ رنگیں کتابے مہ بیت، بلے نگد انچیں دنیاے کہ اودا مردم دل ءِ ہمسپر بیت نہ کنت۔ راہگوزی لس گپ ءِ جنگ ارزان انت۔ من برے برے کہ کماراں باں، سنگتاں گوشاں کہ اگاں من ساچشتکارے بباں ءُ عطا ءِ سرا بنویساں، سالے پنچ ءُ شش کتاب آئی ءِ سرا نبشتہ کناں۔ چوکہ اردو ءَ کمے باز بلوچی نبشتہ کاراں کہ آئی ءِ سرا نبشتگ، انچو گمان بیت کہ مردم ردانکی لچہ ئے وانگا انت۔ چوکہ عطا شاد ءِ سرا نبشتگیں براہوئی ءُ اردو ءِ نامداریں شاعر ءُ نبشتہ کار وحید زہیر ءِ عطا شاد کا دعائیہ انداز، دعائیہ اعجاز نبشتانک انت۔ اے دیوان ءَ من جارچین بوتگاں۔ آئی ءِ ہر گپے ءِ سرا ہمینچو تاڑی بزاں چاپ جنگ بوتگ، من حیران بیتگاں کہ شعرے وانگ بوہگا انت یا نبشتانکے۔ اے دسمبر 2006 ءَ شعبہ بلوچی ءِ نیمگ ءَ برجم داشتگیں عطا ءِ ازم ءُ زند ءِ سرا لبزانکی مراگاہ ءِ گپ ءُ ہبر انت۔ شال من کہ سما کرتگ، ادا شریں نبشتانک ہمائی ءَ گوشنت کہ شعر ءَ پر بہ بیت۔ ہر دومی سیمی ردا پد شعرے ٹکگ بیت، گڑا بزاں تو کمال کتگ۔ ہم وہ ہیں جو فریم میں کعبہ سجانے نعت کہتے ہیں، سنتے ہیں، سناتے ہیں، مگر جھوٹ بولتے، منافقت کرتے ہیں، دروگ گوئی سے اکساتے ہیں، فرقہ واریت اور تفرقہ بازی میں بازی لے جانے کے لیے اپنے آقاؤں کی خوشنودی حاصل کرتے ہیں۔ اے آئی ءِ نبشتانک ءِ بندات انت۔ نوں واجہ کئیت ءُ عطا ءَ گپت ءُ دیما روان بیت۔ عطا کو سمجھنے کے لیے خنک فضا چاہیے، عطا کو پڑھنے کے لیے چاند سی رہنمائی چاہیے، عطا سے دوستی کے لیے دل کی ہمنوائی چاہیے۔ من پہ مرگ گار نہ باں، تاکدیم 71۔ من ہمے رنگیں نبشتانکانی کتاب ءِ گپا اتاں کہ سالے ءَ شش ءُ پنچ نویسگ ہچ گرانیں کارے نہ انت، بلے چریشی ءَ عطا ءِ سرپدی ءِ کجام پہنات درا بیت؟ بیا کسانیں لیبے کنیں، باریں چنچکا سوبمند بئیں۔ عطا کہ وتی ایوکی ءِ تہاریں شپاں ہچ رنگیں گمواریں استار ءُ دروشم نہ گندیت، لوٹیت کسے ءَ توار بکناں، دل ءَ بکشاں، آئی ءِ پادانی دیما ایر بکناں کہ بیا منی دوست، منی گموار ببئے۔ اے تہاریں چلگا من ہچ گندگا نیاں، بلے کس نیست اودا، کس پہ آئی ءِ پلانی بہارگاہ نیاریت۔ بازیں کوکاراں چہ دم بارت ءُ پاد کیت، چاریت گل چو چراگے ءَ رہشونی آئی ءِ دیما اوشتاتگ ءُ گوشگا انت، بگوش من استوں۔ پدا منی شعرا کاران ءُ تاڑی ءِ ودارا کناں۔ سیاہ شپیں زند ءِ گم جتیں پاساں ہر کدی، من چراگ جاڑیں شانتگ انت گل بیتا ودی۔ نوں پدا دیما چندے ہمے واب گونگیں رد بیار ءُ دگہ شعرے بدے۔ کار آسان بیت۔ چوش یا اے رنگیں گپانی نویسگ یا گوشگ ہمودا بیت کہ پہ گوشگا مردم ءِ گورا ہچ مہ بیت۔ من وت برے برے کہ جارچین بوتگاں، روان روان چارتگ کہ دگہ گپ نیست، گڑا ہمے گوشتگ کہ اے دنیا ہمے رنگا روان کنت، ما شما پدا ہمے چراگانی نیاما نندوک بیں ءُ زیمرانی ساز شرنت۔ من کہ تلو ءِ سرا چہ ایر کپتگاں، وتی سرا باز کندتگ کہ تو ہم سوپستیانی پیما گرانیں زبان ءُ لبزاں گوں زمانگ ءَ ریپینگا ئے۔ مرچی زر سارت نہ انت، نزیک ءَ ہیٹر ءِ شنزگ ءِ پیمیں توار پیداک انت۔ من اے دانک ءَ نویسگ ءَ آں۔ آن جان، مئے شعبہ بلوچی ءِ کماشیں دستک ءَ بے شکری چاہے آورتگ۔ آ زانت کہ من شکری چاہ نہ وراں، بلے شکری ترنداپ ہمے واٹ ءُ ماٹ سرا چہ نہ چٹتگ۔ غالب ءِ زندنامگ ءِ تہا ہمے نبشتگ کہ من شکری ترنداپ نہ وراں۔ بزاں ملکی وت اڈ کرتگیں ہمے ورمر ءُ کنتری کہ مئے ءُ شمئے دمگاں اڈ کنگ بنت۔ بزاں مرد غالب گوشگا انت، من انگلش وراں۔ غالب ءَ گوں من ءَ یات ات کہ اردو ءَ غالب ءِ بارہ ءَ نیر مسعود ءِ کتابے تعبیر غالب وانگ ءَ اتاں کہ 971 سالی ءَ رند من پیداک بوتگاں، 971 ءَ۔ نبشتگ کہ غالب ءِ بارہ ءَ گوشنت، آ پارسی ءِ تہا جیڑیت ءُ اردو ءَ نبشتہ کنت۔ بلوچی ءَ اے گپ زانتکاراں ہمودا چہ زرتگ ءُ عطا شاد ءِ سرا مشتگ کہ عطا اردو ءِ تہا جیڑیت ءُ بلوچی ءَ نبشتہ کنت۔ انوں کمے سگریٹے کشاں ءُ ساسار کناں، پدا کریم دشتی ءَ گوں شمے مجلس ءَ حاضر باں۔ عطا ءِ بارہ ءَ نبشتہ کارانی گپ ءُ ہبر بس گیشینگی انت، کسے ءِ سرا نگد ءُ ایراد نہ انت۔ من وتا نزانتکار ءُ ناسرپدیں مردمے سرپد باں۔ بس گوں شما دیوانے کنگی انت ءُ چندے گپ جنگی انت کہ عطا ءَ گوں ما کجام کسہ کتگ انت۔ نیت ءِ تہا دگہ بدی مان نیست۔ پش کپت شمے ہیال، شمارا رضا انت کہ منی اے دانکاں چی سرپد بئے۔ من ءَ دگہ گلہ نیست۔ چندے روچ بیت من دگہ نیمگے دزگٹ بیتگاں، داں اینچکا شما حافظ شیرازی ءِ رجانک ءَ بوانت، پدا کریم ءِ نگد ءِ گپ ءَ کناں۔ تہاریں شپ ءُ موج ءِ ترس، اے بیمناکیں زر ءِ دلاب، مئے ہالا کجا زاننت بے پگریں تیاب نندوک۔ کریم دشتی ءِ نگد ءِ یک مزنیں شری ہمیش انت کہ آ ازم ءَ گوں سپر کنت۔ آ دور ءِ حساب ءَ بہ گوشتن ءِ بیگل، ہر چیز وتی دور ءِ حساب ءَ شر انت۔ رندا آئی ءِ چی ارزشت بیت، اے رندی گپے، بلے ہما زمانگ ءِ حساب ءَ مرچی ہم کریم ءِ گپ مانادار انت۔ اولی چیز اش انت کہ آ دستونک، کمے باز شعر ایندگہ تہر ہم آئی ءَ دستونکی تغزل ءِ تہرے سرپد بیت۔ تجربت ءِ ہمراہی ءَ درانگازی، بزاں لبزانی گچین کاری ءِ ہم گپا کنت۔ عطا ءِ سرا گپ کنان ءَ ادا کیت ءُ سر بیت۔ اے وہدی کہ عطا شاد ءِ شاعری ءِ سرا شرگداری کنگا ہوں، مارا مئے اے وہد ءِ بلوچی شاعری ءِ حال الم دل ءَ دارگی انت تاکہ شرح جت بکناں۔ واجہ گل خان نصیر چوش گوشیت، منی دل گریوان ءُ ماتم کنان انت، غم ءِ جمبر کہ ادا سیاہ بندی، منی بزگیں دل میاری نہ انت، ہما جاگہ ءَ بارگیں ساد سندی۔ اے واجہ گل خان نصیر ءِ شرتریں غزل ءِ شعر گوشگ بنت۔ اے شعرانی خیال ءِ برزی ءُ بلندی چکاسگ مئے واکی کارے نہ انت۔ ادا وانوک کریم ءِ چیوا ءُ طنز ءِ درشانی ءَ ہم دلگوش کرت کننت۔ بند ءُ گالانش سیل کننت۔ غم ءِ جمبر کہ ادا سیاہ بندی ءِ مانا اش بیت کنت کہ سیاہ یک مردمے ءُ آ غم ءِ جمبراں گپت ءُ بندیت۔ شرگداری تاکدیم 60 تاں 61۔ کریم ءِ ہمے نبشتانک دل ءِ چولاں سرا کشنت پہ راہے گلزمین ءِ تہا مان انت۔ بلے گل خان ءِ بارہ ءَ کریم ءِ ہمے گوشتگیں گپ پرچا ہوار نہ انت؟ شما شر بچار ات ءُ سیل بکن ات۔ ادا اصل ءَ کریم دشتی دو چیز ءِ سرا گپ ءَ انت۔ یکے ہمے کہ گل خان ءِ تجربت انچو نوک ءُ مزن نہ انت، پرچا کہ لبزانک ءِ تہا تجربت ءِ نوک بوگ المی انت۔ بزاں زند ءُ ذات ءِ نیام ءَ انچیں درشانے بیت، چد ءُ پیسر چو سما کنگ نہ بوتگ۔ اگاں لس تجربتے، گڑا لبزانی بیان زیبا بیت۔ داں کپتگیں ءُ انچائیں تجربت مانادار بہ بیت۔ دومی، آئی ءِ گورا تجربت ءِ بیان ءَ لبزی زیبائی ہم نیست۔ اے ردا پروفیسر کلیم الدین احمد ءِ مثالے کاراں کہ آئی ءَ وتی کتاب ادبی تنقید کے اصول ءِ تہا اردو شاعرانی سرا ہمے رنگیں دیم پہ دیمی ءِ مثالے دیما آورتگ۔ بلے یک برے شما آئی ءِ اے گپاں بوان ات کہ کریم، عطا ءُ گل خان ءَ دیم پہ دیم کنگا انت۔ اے راست انت، شاعر سوج دیوکے نہ انت، پیغمبرے نہ انت، ءُ نہ کہ لچہ یک درس ءُ کلوہے بیت۔ شاعر کہ تجربتے ءَ درشان کنت، اے درشان کوہ ءَ چہ شیر کشگ ءِ مثال ءَ انت۔ ایشی ءَ گوں ہزار واہشت ءُ ارمان بندوک بنت ءُ ہمے واہگانی، واہشتانی یک لوٹے ہمے بیت کہ آ تجربت وتی سرجمیں زیبائی ءُ گلرنگی ءَ گوں تچک ءُ گیشینتگیں لبزانی دروشمے بیت ءُ دومی آ وتی ہمے تجربت ءَ وانوک ءَ سر کرت بکنت۔ بزاں شاعری ایوک ءَ کسے وتا گوں سوت جنت پیمیں مثالے نہ انت۔ آ چیزے گوشگ لوٹیت، ایندگہ مردماں گوں گپ جنگ لوٹیت، بلے چونکہ آ شاعرے، آئی ءِ تہا چندے صفتانی بوگ ہژدری انت کہ ما لس مردمانی تہا نہ بنت۔ پدا آئی ءِ گپ بے تامیں ءُ ہشکیں نہ بنت، وش ءُ تاجگ، نوک ءُ یکتا بنت۔ اے صفت ءُ جوانی لس گپانی تہا نہ بنت۔ ادبی تنقید کے اصول، پروفیسر کلیم الدین احمد، تاکدیم 45۔ کریم دشتی ہم عطا ءِ سرا گپ جنگ ءِ وہدا ہمے گوشیت کہ عطا چیز ءِ جند ءَ نہ گوشیت۔ آئی ءِ ہیال ءِ شہار بزاں تخیل ہمے رنگ ءَ انت کہ ڈن ءُ اندر ءِ چیزاں وتی سما ءُ گمان ءِ پدا بیان کنت۔ آہانی ہما رنگ ءُ دروشم ءَ کاریت کہ بس ہمائی ءِ جند ءَ جیڑتگ انت۔ من جوان آہگاں درپشیت ماہے۔ چرے شعراں شما وت ہلکٹ کتگ کہ عطا شات ءِ شاعری ءِ جمالیاتی حسن چنکرگ انت۔ یا بہشتی کوشاں دوست ءِ ملگ پہ دلاں، ہمینچو کہ کوش پہ پلاں انچائیں کوش ہم نہ بہشتی کوش، یا ماہ ءَ من جوان ءِ گندگ ءُ امبازاں گیر آرگ، اے شاعری ءِ تہا مردم جمالیاتی حس ءِ تام ءُ گپا جنت۔ گلزمین، تاکدیم 174۔ من سرا گوشتگ ات کہ کریم دشتی عطا ءِ تجربت ءُ آئی ءِ یکتاہیں رنگ ءِ لبز ءِ ہنرکاری ءِ گپ کرتگ۔ دومی، آ لس تجربت ءِ کہ آئی ءَ ہرکس جت کنت یا ہرکسی گورا ہست شریں چیزے سرپد نہ بیت۔ کلیم الدین احمد ہم انچیں گپ جنت۔ شاعر یکتاہیں مردمے بیت، آئی ءِ گپانی تہا وشی یے بیت، نوکی یے بیت۔ اے جوانی لس گپانی تہا نہ بیت۔ اگاں شاعر ہمائی ءَ کہ ما شما گوشت کنیں، اگاں آئی ءِ تجربت انچیں بہ بنت، ما دچار کپتگیں، بزاں ما گوستگیں، گڑا آئی ءِ شعراں کئے اشکنت؟ شعرانی تہا نوکیں گپ بنت، کارآمدیں گپ بنت، وشیں گپ بنت، آہانی تہا زیبا وشیں تجربت بنت کہ چریشی ءَ مجگ بزاں دماغ ءَ نوکیں گرمی ءُ رژنائی رسیت۔ ادبی تنقید کے اصول، تاکدیم 140، 141۔ انچو کریم دشتی عبدالرحیم صابر ءِ شعر ءَ دیما کاریت۔ جتائی تئی منارا گار کنتیں، منا چہ ہرکسا بیزار کنتیں۔ منی دلبر بہ بات ئے سبز ءُ آباد، دعا اے صابر ءِ گموار کنتیں۔ شما اگاں گوشت کہ اے شاعری ءُ اے شعر انت، گڑا من گوہ نہ وراں، اگاں نہ، منا شما اگاں ہچ نہ گوشے، گڑا من گوشاں واجہ صابر ءِ اے نہ کہ شعر انت، نہ کہ چوریگی لیب انت۔ شرگداری، کریم دشتی، تاکدیم 41، 42۔ کریم تجربت ءِ نوکی ءُ زبان ءِ یکتائی ءِ بیان ءِ منوگر انت۔ آ ہم دیم پہ دیمی بزاں تقابلی نگد ءِ رنگ ءَ وتی گپ ءَ منارینگ ءِ جہد ءَ کنت۔ کریم ءِ گوشگ ہمیش انت، شعر اشارگ ءِ تہا بہ بیت۔ ہمے اشارگ ءُ اندیمی آئی ءِ نزا شعر ءِ زیبائی ءِ جمالیات انت۔ عطا شاد ءِ شاعری کل چہرگی شاعری۔ شرگداری، تاکدیم 74۔ ادا زانگ بیت کہ کریم چہر ءُ تشبیہ ءِ مانا ءَ زیرگا انت۔ من بلے تشبیہ پہ شبین ءِ لفظ کارمرد کرتگ کہ تشبیہ ہم رنگی ءَ گوں گیش نزیکی کنت، چو کہ فلان چیز فلان چیز ءِ شبینگا جنت یا شبین ءَ دنت۔ ادا چو گوشگ یا اے وڑ ءُ پلان وڑ ءِ رنگ درا بیت، چارگ ءِ جنگ ہم است۔ تو گوشے پلانی ءِ چارگ ءَ جنے۔ اصل ءَ بلوچی ءَ اے دوئیں لبزانی مانا یکین انت۔ چہر ہم شبین انت، بلے استعارہ چہر نہ انت۔ پرچا کہ استعارہ چیزے ءِ دومی نام یا آئی ءِ بدل انت، چیزے ہمرنگی نہ انت۔ عطا ءِ سرا نبشتگیں کریم ءِ دل ءِ چولاں سرا کشنت پہ راہے، بلوچی لبزانک ءَ کریم ءِ ہمے ہاترا گچینی نبشتانک کہ ادا آئی ءِ ازمی بزاں شبین ءُ چہر ءِ تجربت ءُ درانگازی ءِ سرا نہ ایوکا گپ جتگ، بلکیں اولی رندا امریکن نوکیں نگد ءِ تبے بلوچی ءَ آورتگ۔ آ ایلیٹ ءِ مثال ءَ دنت، پرچا کہ ایلیٹ ءِ گپ رندا نوکیں نگد بزاں نیو امریکن کریٹیسزم ءِ بنشت ءِ ایر کنگ ءَ کمکی بوتگ۔ بزاں ایلیٹ ءَ چہ پیش شاعر ءِ شاعری ءِ چارگ ءِ بدلا آئی ءِ زندمان، روچ ءُ شپ، سیاست ءُ راجکاری، ہمے رنگیں چیزانی رنگ ءَ نویسگ ءِ ربیت بوتگ۔ ایلیٹ ءِ نگد ہسٹوریکل یا چاگردی نگد ءِ نمنی ءَ چہ دیما اتکگ کہ باید شعر ءِ سرا گپ بہ بیت، شاعری یا شعر چی یے، شاعر کئے انت، ایشی ءَ یلہ کنگ بہ بیت۔ کریم دشتی ءِ تب ہم ہمے نیمگ ءَ انت۔ انچو دل گریت ءُ شپ ناریت ءِ سرا اولی چیز آئی ءَ تجربت زرتگ کہ چنچو زرنگ ءُ توانا انت۔ کوہنا چہ چنچو گستا ءُ نوک انت۔ پروفیسر کلیم احمد ہم تجربت ءِ نوکی، آئی ءِ اندر ءَ چہ نوکیں چیزے بزاں یکتائین ءِ کشگ ءِ سرا زور دنت۔ نوں گوادر ءِ موسم انت۔ باندا شال ءَ یلہ کناں ءُ رواں گوادر ءَ۔ من لوٹاں کہ سہب ءَ داں نیم روچ ءَ وتی ناسرجمیں کاراں سرجم بکناں، بلے اودا پاد ایر بنت، تب دگہ نیمگے وتا بران کنت۔ یک زمانگے من اودا حمید ءِ ہوٹل کہ ملا فاضل چاراہ ءَ بوتگ، نشتگ ءُ ونتگ، نبشتہ کرتگ۔ جاک ءُ کوکار ہمینچو بوتگ، من پریشان نہ بیتگاں۔ پدا لتا ءُ رفیع ءِ سوت، بلوچی سوتانی زیمراں گوں نویسگ ءُ وانگ ءِ وتی چس ءُ لذتے۔ بلے نوں اودا چشیں ہوٹل نیست کہ مردم کنجے ءَ نشت ءُ ونت بکنت۔ پدا دگہ گپے ایش انت کہ کسے اودا ایوک گوں کتاب و کاگدے ءَ دزگٹ بہ بیت، انچو چارنت گوشئے تو پندلے سازگا ئے۔ من ادا چہ وتی وانگی و نبیسگی دپتراں براں، بلے اودا زبریں کار و نویسگ نہ بیت۔ منا ہمے جنگل و گیابان ءَ درچکے ءِ چیرا نندگ و نویسگ ءَ ہم لذت رسیت۔ یک وہدے من گبد و پلیری ءَ استاد بوتگاں، بلکیں لوٹتگ کہ منا ہمانگو دیم دئیگ بہ بیت۔ من برے برے دو دو ہپتگ نشتگ۔ چو بیتگ کہ استاد ہپتگے ءَ رند لوگ ءَ اتکگ، گوں وت بازیں کتابے برتگ۔ ہردے اے کٹتگ انت، پدا شہر ءَ اتکگ انت۔ بلوچی لبزانک ءَ برے برے مئے مردماں وتی شاعر و ندکارانی سرا انچیں گپ جتگ کہ آ چد و پیسر اے دگہ شاعرانی بابت ءَ گوشگ بوتگ۔ عطا شاد ءِ باروا گوشگ بیت کہ آ اردو ءِ تہا سوج و پکر کنت و بلوچی ءِ توکا نوشتہ کنت۔ عطا شاد تو پہ مرگ گار نہ بئے۔ واحد بزدار، تاکدیم 123۔ اے گپ بلوچی ءَ اول سرا کیا جتگ؟ پٹ و ونڈ ءَ پد ہم من ءَ نہ رست، بلے اے گپ آئی ءِ بارہ ءَ جنگ بوتگ۔ اصل ءَ اے گپ ءَ را اول سرا غالب ءِ بارہ ءَ جنگ بوتگ۔ اردو ءَ نیئر مسعود ءِ کتاب کہ غالب ءِ سرا 971 ءَ ہندوستان ءَ نویسگ بوتگ، نوں کراچی ءَ دوار چاپ و شنگ بوتگ، تعبیر غالب۔ آئی ءِ تہا یکے ءِ مثال ءَ غالب ءِ چو دنت، غالب پر فارسیت کا رنگ اتنا چڑھا ہوا تھا کہ وہ سوچتے تھے فارسی میں اور لکھتے تھے اردو میں۔ تاکدیم 195۔ ہمے رنگ ءَ بلوچی ءَ شرف جان، بزاں شرف شاد ءَ ڈاکٹر آفتاب احمد ءِ اے گپ ءَ را کہ آئی ءَ نون میم راشد ءِ بارہ ءَ نبشتگ، نون میم راشد شخص عکس، آئی ءَ شاعروں کا شاعر گوشتگ۔ میں سمجھتا ہوں کہ راشد شاعروں کا شاعر ہے۔ کلیات راشد، پشتی تاکدیم۔ اے شاعرانی شاعر اول سرا رزاق نادر ءَ کارمرد کرتگ۔ شرپ چو گوشیت، پمیشا گوشگ بیت، بوت کنت کہ عطا شاد بلوچی ءِ ہما یکیں شاعر انت کہ آ شاعرانی شاعر انت۔ آدینک 8، شرف شاد، تاکدیم 27۔ رزاق نادر ءَ بلوچی ءِ عطا شاد تاک ءِ 99 تاکدیم ءَ آئی ءِ نبشتانک ءِ سرحال انت شاعرانی شاعر ءِ تہا ہم نبشتہ کنت۔ شاعرانی شاعر عطا نوکیں پکر، نوکیں لبز ءُ ترکیبانی شاعر انت۔ ماہتاک بلوچی، عطا شاد۔ کمے تیاری کنگی انت کہ باندا سپر انت، کتاب ہم یکجا کنگی انت۔ دیم ءِ دیوان ءَ جہد کناں کہ گوادر ءَ بہ بی۔ زر ءِ وتی تبے، ہودا باریں چے رنگ ءَ باں، پرچا کہ موسم، من دیستگ کہ ہر جاہ دگہ رنگے ءَ مردم ءَ گوں نہ ایوک دچار کپیت، بلکیں جیڑگ ءِ رپک ءُ راہ ہم بدل بنت۔ پدا نوشتہ کار ءُ شاعر باید انت سپر بہ کنت، داں نوکیں رنگ ءُ ندارگ، تجربتاں گوں دچار بیت۔ چریشی آئی ءِ پگر ءِ تہا شایگانی کیت۔ شربنداں، کتاب ہمے وڑا دیما روان انت۔ نبشتگیں تاک 3، گوں ما ہمراہداری بکنے، مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنے، گوں ما اے کتاب ءَ وانان کنے۔ سیمی بار ءَ گوں پدا شمئے ہزمت ءَ ساڑی باں، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیے، پاکی ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.